جنهن جنهن به ماڻهو انسانيت لا غريبن لا پنهنجي وطن لا ڪجهه نه ڪجهه پير ڀريا آهن ماڻهن به ان کي محبت ڏني آهي ۽ تاريخ ان کي ياد ڪري ۽ اسان آئون وڏو خوش نصيب ماڻهو آهيان جو هن لوڙن ۾ پيدا ٿياسين ۽ جي ايم سيد اسان کي سنواري هن لائق بنايو جو اسان سڄي سنڌ گهمياسين ۽ اتي رڳو گيت ٻڌاياسون قومي ڪارڪن ٿي ويا اڄ سڄي سنڌ مون سان محبت ڪري ٿي هتي هو ٿر جي هن نم هيٺان معنيٰ ايترا ايترا ماڻهو اچن ٿا ائين به نه سٺا پڙهيل لکيل وڏن عهدن وارا ماڻهو هتي مون وٽ جڏهن ايندا آهن تڏهن آئون چوندو آهيان چوندو آهيان ته بابا اسان هن لوڙ ۾ پيدا ٿياسون پر ڪي مڻ سير پيا موٽن ڪي ترن ٿو تولو سي محبت جي پائي من ۾ رنڊا روڙيا جن تن جو صرافن اڻ توريو اگهايو آهي ان جي ڪري محبت انسان سان آئي انسان محبت ڪرڻ لاء پيدا ٿيو آهي ۽ محبت ئي ڪندو ته لازمي ان کي موٽ محبت.